منی عزیزاں، انون تازہ واقعہ کوئٹہ یا جبل نور ءَ۔ سیٹھی، دکانداری، ہوٹل والے، گاڑی والے، جوس والے، بدبخت نبی شان ءَ گستاخی کتا، پدا ویڈیو کتا کہ شنگی کنے۔ کچک کے وا گوشی، مطلب شے شمی کے جان اشترے سر کچک وا اسی کے ساتھ بھی خطرناک پہ۔ وہ ویڈیو بنائینگا، ہنچیں نبی شان ءَ گستاخی کتا، خدا قسم ہے کہ مردم گپا جت نہ کنت۔ ظاہر ہے، آ اہل زبان، آ درو پٹانی و زاناں، درست شر گوش دارگا، چی جندے براتاں گوشتا، ما کشاں، پولیس اتکا نیشتگی۔ پولیس نیشتا، مخلوق شتا درو، تھانہ گیٹ بڈائیں، پوری مخلوق آ بشیے واسطہ سراپا احتجاج۔ پدا اللہ چمی پولیس والان چی سمجھتے نا؟ یک یارا مطلب شے کہ اللہ گوشی منی فوجا کے زانت؟ وما یعلم جنود ربک الا ہو۔ انچیں گستاخانا کچکاں وارتا کشتا، انچیں نانا ہرن لگت جتا، انچیں نانا گھوڑاں لگت جتا، انچیں نانا مار و زوماں وارتا۔ اللہ گوشی تئی نبی، او منی نبی، تئی گما یکی بکاں، گڑا ما آئی بدلا وت گری۔ تو اشرا بالکل جتا تیر۔ منوس شکلا تو بچار، تو منوس شروع۔ تو گندگا کہ چو منوس مرداری خانہ باد۔ سمجھتے نا؟ یک عالمی مائی نامہ نگری، فیس بک ءَ داتگی، ہمیں چیزا چائشی جتا۔ حکومت، کجام عالم زانا گوشی کہ عوام برو تو مطلب اشی کہ وت بجنت قانون دستا بکن۔ آج تک کوئی عالمی گپا نہ جنت۔ لیکن اگر یکی کہ پاد کے وقتی کہ تو پیشیانی سرا پیشی، تاریخ پہ تاریخ، تاریخ پہ تاریخ، تاریخ پہ تاریخ، تو کہ وقتی کہ ای وڑ کنے، ہما مردمارا کہ تئی دوستی مردمارا گستاخی کتا تو چیشے، ای مخلوق تر انچو کہ اللہ۔ نو یکی کہ گڑو بیتا نو، آ بلائیں عالم نام نگری، ہمائی گناہ ہیں کہ باید حکومت تا وت بجتی۔ بالکل گستاخ سزا قتل انت، بلے عوام چیا وقتی کہ ای وڑیں کیساں گھنٹہ یے توکا باید حکومت حل بکنت، گھنٹہ یے توکا پھانسی بدے۔ ثبوت موجود ہیں، ویڈیو موجود ہیں، دگہ چونیں گواہ تو لوٹے، دگہ چونیں وکیل و سیاہ کوٹ تو لوٹے، دگہ چونیں تو مطلب اشیں کہ دگہ چیز لوٹے، ویڈیو وت گواہ ہیں۔ تو حکومت یہ عوام خوش بوتگت، تئی محبت پڑے تگت، ٹنگ تی ہمودا اشیارا۔ گوشی یک رندے یک بلائیں قاضی، ملک ءِ توکا گورنر قاضی و ترو مسجد ءِ توکا موجود باں، یک امام انچو یعنی کپتگیں گپے جنت۔ بارے چی شومی شرے روچا چک و گردناں کپی، کپتیں گپے جنت۔ ہما ٹیم با اے درو گواہ موجود ہے، اشرا ہما ٹیم با ٹیم مطلب اشیں کہ اے مطلب پھانسی دینت تو پدا اشی جندارا کشنت۔ سمجھتے نا، پدا ہلاری کننت۔ تو مقصد گپ اشیں، آ حکومت بوتا ای کاری کتا۔ تو نبی قاتلارا کس یلہ نہ دنت، ای گپا یاد بدارے۔ اور ما ای گپا درسیں متی مسلمانان ہم گوشیں، غیر مسلمان ہم گوشیں، درسان گوشیں۔ اگر ترا موت شوق انت، اگر تو دنیا سے بیزار ہے، اگر تو لوٹے کہ مطلب اشی کہ من کشگ بہ بی، گڑا تو یہ وڑی حرکت کنے، ورنہ ترا اگر کم بھی عقل ما سرا ما تئی دماغارا، تئی سرگارا کم و مین، ما مین بلوچی مازار گوشاں۔ سمجھتے؟ مین چو پیگا جوشاں گوشی بلوچی گپی۔ ترا اگر مین ما، گڑا تو ادا مین ندی، یہ گپا یاد بدار۔ یہ انچیں شردی ادا تو اگر مین دا تو سیدھا روے، یہ انچیں آپی کہ سیدھا ترا با توکا، یہ انچیں گناہی کہ سیدھا ترا غرق کن، یہ انچیں گستاخی کہ سیدھا ترا تباہ کن۔ لہذا خاموش، ای متعلق اللہ رسول خلاف کسے گپ جت، خدا قسم ہے، اگر حکومت آئی فیصلہ نہ کتا، گڑا عوام وت آئی فیصلہ کتا۔ تو لہذا اگر کسی وتارا برباد کنگ لوٹی، تباہ کنگ لوٹی، بدنام کنگ لوٹی، گڑا آئی وڑیں کار بکنت۔ باقی اشیں کہ آئی مطلب اشیں کہ کار کتا، ظاہر درست سوچتا کتا۔ سمجھتے نا، کشتیاں جلا کرا، آئی زانتا من گونڈے چک است۔ آئی زانتا کہ منارا ای حکومت دیما پدا منی بار چی حال۔ سمجھتے نا، لیکن بس اللہ رسول محبت۔ تو لہذا منی طرفا چی یک نصیحت تھی ہر مردم واسطہ کہ اللہ رسول خلاف کدی نہ کنے کہ باز خطرناک ہے۔ اگر نہ برو ہمیں مردا چی سخی لالا چی بلائی دوشی شرا پشین والا ہوتی قبرستان دخل بوگ نیشتا، بالکل گوشتی کہ میں دا ہوتی قبر شر نہیں۔ شی لاش تک رسوا انت۔ تو انداز بیا، اے وڑی رسوائی مردم سرا بکپیت۔ تو بہرحال وقت اجازت نہ دیگا انت۔ دعا۔